Yaxshimisizlar, ئەزىز تورداشلار. مەن چوڭ ئىسلام شىركىتىنىڭكى بىرلەشمە قۇرغۇچىسى ئابدۇللا ئىسلام. بىز بۈگۈن ئىلزات بىلەن بىزنىڭكى چوڭ ئىسلام شىركىتىنىڭكى شەندەيخۇا تاماقلىرىغا ئوبراز ۋەكىل قىلىش ئۈچۈن ھەمكارلىق مۇناسىۋەت ئورناتتۇق. سالام تورداشلار. مەن چوڭ ئىسلام شىركىتىنىڭ بىرلەشمە قۇرغۇچىسى ئابدۇراخمانجان. بىز بۈگۈن ئىلزات بىلەن مۇشۇ قاتلىق تامىقىمىزنىڭ ئوبراز ۋەكىلى بولغان ھەمكارلىق توختامى ئىمزالىدۇق. بىزنىڭكى مۇشۇ ئىلزاتنى مۇشۇ بىزنىڭ چوڭ ئىسلامنىڭ قاچىلىق تەييار تاماقلىرىغا ئوبراز ۋەكىللىك قىلىشتىكى مەقسىتىمىز بولسا، ئىلزاتنىڭكى بىر نەچچە قېتىملىق مۇسابىقىسىنىڭكى كۈرەش جەريانىدا بىز بۇ مۇسابىقىدىن ئىلزاتنىڭ سۆزىدىن ئەمەس، ھەرىكىتىدىن بىز بۇنىڭكى كەلگۈسىدىكى USBنىڭ لوڭقىسىنى ئالالايدىغانلىقىغا بىز ئىشەنچ تولدى، ئىشەندۇق. شۇ سەۋەبتىن بىز ئىلزاتنى مۇشۇ ئوبراز ۋەكىل قىلغانغا تاللىدۇق. ھەم بۇنىڭدىن كېيىنكى نىشانىمىز بولسا ئىلزات بىلەن قولنى قولغا تۇتۇشۇپ، مۈرىنى مۈرىگە تىرەپ USBدە شۇ لوڭقىنى ئالغان قەدەر بىللە ھەمكارلاشساق دېگەن ئۈمىدتە ھەمكارلاشتۇق. بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇ ئىلزاتنىڭكى كەسپىنى قوللاشقا تېگىشلىك ھەر قانداق ۋاقىتلىق جايلىرىلا قالып قالسا بىز چوقۇم قولىمىز كۆكسىمىزدە قوللاپ، بىرسى بىرسىمىزنى قوللىغان ئاساستا USBنىڭ لوڭقىسىنى ئالىدىغان مەنزىلگە شۇ سەھنىدە كەلگۈسىدە بىللە بولسام دېگەن ئۈمىدتە. بىز ئىلزات بىلەن مەخسۇس مۇشۇ قاچىلىق تەييار تاماق توغرىلىق ھەمكارلاشتۇق، لېكىن بىزنىڭ بۇرۇنقى مەخمۇتجان مايلىق تېتىقىمىزنىڭكى ئانىڭ ئوبراز ۋەكىلى ماۋۇ ئىككىسى ئىككى تۆت. رەھمەت سىلەرنىڭ مېنى تاللاپ بەردىڭلارگە مۇشۇ مۇسابىقە بالامنى كۆرەپسىلەر ھەمدە شۇنداق خوش بولدۇم. بولسا بۇندىن كېيىن سىلەرنىڭ مۇشۇ تېتىتقۇ بولسۇن ياكى مۇشۇ قاچىلىق تاماقلار بولسۇن تېخىمۇ بەك ياخشى بولۇپ كەتسۇن، بازارلىرىم ئوچۇق بولۇپ، جۇڭگولام ئەمەس مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، ياۋروپا جىراق يەرلەرگە ماڭغىنىنى ئۆزۈم تىلەيمەنچۇ ياخشى بولسۇن دەپ. ھەم مېنىڭ مۇشۇ تەنتەربىيە ساھەمدە ئىشلىرىم ئوڭۇشلۇق بولۇپ كەتسە سىلەرگىمۇ ياردىمىڭلار تېگىپ قالسا دەپ ئويلايمەن. رەھمەت. بۇندىن كېيىن بىزنىڭ ئىشلىرىمىز ھەممىسى ياخشى بولۇپ كەتسۇن. رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت.